عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار ولي وحافظا قائد ونصر دليل من حتى تسكنه أرض كاتبا وتمطيه فيها طويلا يا رب صلي على محمد وآل محمد واجل فرجا قائم آل محمد ملك سارے صحبان بلندر صلوات پڑھو میرے استاد محترم ممبر تے تشریف رکھ دین انہاں کو چار منٹ لیک شگرد ہون دی حیثیت وچ اور تھوا کو بھی استاد سمجھ کے سبق سناواں تو میرے حق کی دعا کرے سو میں تھوڑے حق کی دعا کرے ساں چار منٹ علی دی دھی دی غربت دا ہک جملہ دسا کے ہک وین ممبر بابے دے حوالے جتنے مقدس مقام تے ٹر کے او ہر بندہ اس نیت ٹوراں دے ونج کے او کروں جن دی لاش تے بھینی نہیں رونیاں تے جنہاں دا ہکو وین آندا اے واہ جا با ہائیو ساڈا پردا شام دی وسط یہی جری سیداں دے عرصے بہو طویل عرصہ گھر چ کنیز رہیے چھوٹی ای تے آئیے جوان تھی پئی ہندا دے پیو دو خط لکھا نام ہندا اے پیو گھنن آیا ساریاں دا سلام کیتے تے آ بیٹھی ملکہ شام دے کولو جرا میں گل سمجھاواں لگا چار مومن یو گل اچ ذہن اچ رکھ گنن اوندی اکھ جانے تے شام دی تھکی سہن جانے آ بیٹھی ملکہ شام دے کولوں قدماں تے ہاتھ لا کے سلام کیتا بی بی اجازت ہوئے تے میں وطن تے پئی وینی ہاں علی دی دھی مٹی تے بہ کے رومن بہ گئی ہے قدماں تے ہاتھ لائے ہندا رو کے آدھی بی بی ساریاں دا سلام کیتے کہیں دھی سدائے کہیں بہن سدائے عجیب گل ہے میں سلام کیتے تو سروں دے ویندے ہو بی بی رو کے آدھی ہندا روا نہیں میں کوئی موڑ پیا رویندا ہے قدماں تے جان پئی آدھی بی بی دے ساسنگ نیو موڑ کیو جی آئے بی بی آدھی ہندا تے ونجنے وطن دے اتے تے بننے ملکہ شام تو امن اچ مجبور ہو سیں تیرے وطن دے اتے تیرے بازار اچ کوئی قافلہ آوے نہ تے لوگ آکھن پتھر مارو باغی دیاں بھیڑی آ گئے پتھر ہی نہ ماریں تماشے نہ دیکھیں یہ گل یاد رکھنی ہے ہندا پتھر ہی نہ ماریں تماشے نہ دیکھیں یاد رکھیں شریفاں تے وقت آوے نہ میرا لہجہ سنانی وان ٹر گئی ہندا بابا جی وس پئی ہندا اجڑ گئی بتول دی دھی اٹھاوی رجب دی بدھی دیگر شبیر وطن چھوڑے اٹھ ضلع حج دی بدھی دیگر شبیر بدھے رام تروڑن دو محرم کربلا پہنچے چھیویں دی دیگر دا غریباں دا پانی بند ہو گیا اٹھ گزری نو گزری ڈاویں دی رات شبیر بھینی نال اوکھی گزاریے یاراں دی دیوار علی دیاں دیاں بے پلانے اٹھاں تو سوار ہو کے ٹر پئیں شام دے پاسے بزرگی میں پردے ہونے ہیں جرا سانگ لائی او سوکھائی جری محمل علی ہے او اوکھی آئی کرو سوال کیویں سوکھائی سانگ لا محمل علی کیویں اوکھی آئی انہاں آکھے جرا سانگ تے آئی او سجے کھبے دیکھ سکدا آئی جری محمل علی ہے اتنی اوکھی آئی ہس پتھے گردن بدھے ہوئے ہیں تے بال جھن ونجے نا بھرا دی سانگ لے پاس دے کے آدھی میں کو معاف کریں میری مجبوری آئی میرے ہاتھ رو جگین بلا انہیں دھیان دے پردے سلامت انہیں چاچا جی میں تو کوئی اپنے غم وچ نہیں روندا جی میں علی دی دھی دی غربت تے بیٹھا روندا ہے جے جملے واسطے محنت کر رہے ہیں شام دے باہرو آ قافلہ رکے شام نی اترے کمیاں دیاں دھیاں خط لکھن محاکم شام کو اساں سن دیاں پیاں علی دیاں دھیاں تیرے بازار چ آ گئیں تیرے بازار دا ماحول خراب اساں ہے پردہ دار اے کمینیاں دیکھ کے دن اصلی ساڈے مارن جنگائی جوان ساڈا دل دے اجن دھیاں تو بدلے گھنوں علی دیاں دھیاں کو ساڈی گلی دے سامنے گزار ایک آکھے میں پتھر مرے ساں بئی آکھے میں جلدا ہویا آگ سٹے ساں بئی آکھے میں گرم پانی سٹے ساں لعنت ہوئے نہ کمینیاں تے ترائے دیواراں بازار سجدے رہے دربار سجدے رہے آزاداراں دی ماتمیاں دی کئی بزرگن کئی میرے بھرا بیٹھن ہر آزادار دی منت کر کے سب تو چھوٹا نوکر ہون دی حیثیت وچ منت کرے ساں ہن جملے دے اتے ہاں جناوی ہے ضرور کر چھوڑے تیرے نال ال مومن گواہ بن ونجے جے بندے کو میری گل یاد ہے ہندا وطن تے ویندی پئی تائیں بننے ملکہ شام تے بازار اچ قافلہ آوے نہ تے لوگ اکھن پتھر مارو باغی دیاں بھیڑی آ گئے نہ تماشا دیکھیں نہ پتھر مارے اللہ گواہ تری جانی سائی گئے بازار سائی گئے دربار یا حق لئیے پتھر مارو باغی دیاں بھیڑی آ گئے اللہ گواہ ہر
कै सुन लै जिवें हिंदा सुनै कै नहीं सुना बिस्तर तू तड़प के उठिया दे मेरा लाश अल्लाह मेरा ख्वाब सच्चा न होवे आ दे मेरा लाश कितें अली दीदी उजेड़ त नहीं गई चाचा जी मेरे आले पासे तवज्जो कराए दरवाजे दे उत्ते ये नेत्रा कनीजा बाजार गईया आएं एक कन ला के दरवाजे दे नाल खड़ गई इन्हीं उत्तबा नामी कनीज दौड़ दियो घर आइए इस उत्तबा दा हाथ पकड़ाए आधी मेरा हाथ छोड़ तेरा शोहर जाले में कनीज पास रे के आधे मेरे शोहर को जाले माँ के त्रिवंजा मुल्क शहीद माले के आदित्य को पता नहीं तय भी सुना उसी मैं सुने हो काऊ पास टुर पिया आदे मैं वन डिठा है कोई काले कपड़ा लिया बीबिया है न टुर दिया है न ते बात जान पौ दिया है इंदा दे के आदे काला लिबास गम दी निशानी है बेगुनाह होण दा सबूत दे आदे इस वरी दलील केड़ी देवा डूके दिया है न गल च रसे गई आदे वडा रखू इच रात वडा रोंदाई छोटा ही रोंदा वदाई आदाई बाबा सिदा न थी मेरे गल आले रसी तंग वेंदी आंदी है अजादारा दी मिन्नत करे सा मेरे आले पास लिखाए चाचा जी अली दीदी दी गुरबा दाओ खजम लाया आखरी मिनट मिंबर बाबे दे हवाले नु हिंदा दे के आदे सुवरी दलील दे केड़ी दलील आया आदे सुवरी दलील केड़ी देवा सतारा बीबिया एन गल च रसी कई आदे वडिया टुर दिया एन छोटिया मिट्टी ते झण पौंदिया एन ओ काफले दी सलार बीबी आई जेंदा बिरा नेजे ते सवार आई आदे पढ़िया कुरान ओ ज़ैनब दा पर्दा बचोनी ओ भेण रुल गई आई आदे कुरान सुना परदा बच वनी आदे जल्दी करो मैं कैदियां को मिलना चाहनी इंदे हाके में शाम को पता लगा वखरा मकान खाली हो गया इंदा मेरा लहजा सुनाने अली दीदी जो आखाई नो कनीजा दे कचहरे च हिंदा टुरी है जय पोसो पोड़ियां लानिया इन रात रोवन ला बैठा है इंदा इमाम दे कोल वाइए मते ते हाथ रख के आदे कैदी मेरा सलाम सैयदा दे हिंदा मेरे सलाम सैयदा दे इंदा तक न पई सलाम बताक अल्लाह गवाह ना वारी हाथ मते ते आया आज ये कैदी सिकदा वदाया सैयदा दे सलाम आवाज ना वदा सिकदा तेरी तेरे हाथ मुदरी है सैयदा दे या मेरे बाबे हुसैन दिए तेरी शामे गरीबा जमाल कटी है रो क्या दे कैदी दसा कमारी झुक गई है अखी तू रात वदा रोना है शबीर दा बचड़ा रो रो के खड़ा दे मेरी अकबर कमा रत रोड़ गया है ओ मेरा थी गया जमान तबाया ओ डिठी मा टुर दी